السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ تہاکوں میں جیڑھی ہک پراݨی تے تاریخی مسجد تے تاریخی دربار تے گھدی ویندا تے تہاکوں ݙکھیندا پیاں اتھوں دا۔ ٻہوں ہی پراݨی، 150 سال پراݨی مسجد تے پراݨی دربار ہے حضرت مولانا جند وݙا سائیں۔ اے 150 سال پراݨی مسجد ہے تے ایندے متولی ہن حضرت مولانا محبوب سائیں۔ سیت پور دے وچ اے موجود ہے۔ تے اتھاں کر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوٹ مٹھݨ والے تعلیم حاصل کریندے رہ ڳئے بچپن دے وچ۔ ٻہوں ہی تاریخی مسجد ہے تے ٻہوں ہی تاریخی دربار ہے حضرت مولانا جند وݙے سائیں دا۔ تے اڄ میں تہاکوں او دربار تے گھدی ویندا تے تساں اتھوں دی زیارت وی کریسو، اندرونی ماحول وی ݙیکھسو۔ تے اوندی جیڑھی متولی ہن، اڄ کل سرپرستی کریندے پن حضرت مولانا محبوب سائیں۔ تے اٹھیا تاں میں اونویں سویرے دا وداں، اڄ 4 وڄے دا اٹھیا وداں۔ تے اڄ میݙا پکڑ گھدے نے مرغا چوری۔ تے اچھا نہیں لڳدا، اے موضوع تاں علیحدہ ٹاپک ہے، لیکن ول وی تہاکوں معلومات تھوڑی جہی ݙتی ونڄاں۔ میکوں میرے دوست نے گفٹ کیتا ہا مرغا، ٻچہ ہا مثال، تاں لڑائی بھڑائی والا آپاں کوں قطعاً دا شوق ہے نہیں، کیونکہ ظلم ہے پرندیاں دے اتے، لڑاوݨ انہاں کوں جرم ہے تے گناہ ہے۔ تے میرے دوست نے میکوں گفٹ کیتا ہا ٻچہ، تقریباً کوئی 3 پا ادھ کلو دا۔ اوندے چھوہر دا ایکسیڈنٹ تھیا تے اونکوں میں ٹاکے لاتے ہم، کوئی 22، 23 ٹاکے لاتا ہم سر دے وچ۔ تے اوں والا میکوں بعد گفٹ کیتا۔ اوں میݙے چھی الحمدللہ پکڑی تے کھڑنا اپݨے محلے دے وچ۔ میرا محلہ چور کائنی، بالکل چور کائنی۔ تے اڄ چھیواں پکڑ چکے نے۔ تے میں کہ اے we discuss کر کے چھوڑوں دوستاں دے وچ۔ تھوڑا جہا پریشان ہم، 4 وڄے دا اٹھیا وداں جو آیا کہ ہو سڳدے سویرے آلی اذان ݙیوے محلے دے وچ۔ تے آیا کہ گھرے کھڑا ہوندے تے مرغے دی ہک ہیبی ہوندی ہے یا عادت ہوندی ہے، او سویرے دے ٹائم کوں اذان ݙیندا رہندے، لیکن اڄ اوندی اذان بالکل مکمل بند کر ݙتے نے۔ لہذا چلو میں کہ اے وی دوستاں نال شیئر کر گھناں۔ میں تہاکوں دربار تے گھدی وینداں، 150 سال پراݨی دربار ہے تے مسجد ہے۔ دربار حضرت مولانا جند وݙے سائیں دا دربار ہے اتھاں کر۔ تے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھݨ والے رحمۃ اللہ علیہ، او بچپن دے وچ اتھاں کر تعلیم حاصل کریندے رہ ڳئے۔ میرے نال ٹچ رہسو۔ السلام علیکم دوستو، تہاکوں میں آکھیم جو میں تہاکوں دربار ݙکھیندا پیاں جند وݙا سائیں، حضرت مولانا سلطان محمود المعروف حضرت جند وݙا سائیں۔ انہیں دے میں دربار تے آ چکیاں تے مزید اندر دا تہاکوں ماحول ݙکھینداں تے ٻئی وی تہاکوں جو معلومات ہے، تہاکوں میں آکھیا جو بھئی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوٹ مٹھݨ والے، او اتھیں کر تعلیم حاصل کریندے رہ ڳئے بچپن دے وچ۔ مزید تہاکوں اوندی جانکاری، اوندے بارے وی جانکاری ݙیندوں جو بھئی ہے کہ کتنی عرصہ تعلیم حاصل کیتے نے تے انہاں دے استاد دے ناں کیا ہا، تے اندرونی مناظر وی تہاکوں ݙکھیندوں دربار دے۔ اے ہے ویسے مین گیٹ دربار دا تے مسجد دا، جامع مسجد سلطانیہ دربار شریف، حضرت مولانا سلطان محمود المعروف حضرت مولانا جند وݙا سائیں۔ اے دربار مسجد ٻہوں ہی تاریخی مسجد ہے تے ٻہوں ہی تاریخی دربار ہے۔ میں تہاکوں ایندی مزید تاریخ وی ݙسینداں، میرے نال ٹچ رہو۔ میں ہݨ پاندا پیاں اندرونی گیٹ دے اندر۔ ایݙے ݙیہدے پیو سو تساں، اے مسجد ہے تے اے ہے وے دربار۔ دربار ݙیہدے پیو سو تساں۔ جی ہاں، جی ہاں سائیں۔ اے دربار ہے وے، اندرونی مناظر ہن دربار دے۔ اے ݙیہدے پیو سو تعارف آستان عالیہ حضرت سلطان محمود سائیں رحمۃ اللہ علیہ۔ انہیں the total history ہے۔ ٹوٹل دربار کوں سنگ مرمر نال، مسجد کوں وی ݙیہدے پیو سو تساں، ٹوٹل دربار اور مسجد کوں سنگ مرمر نال تعمیر کیتا ڳیا۔ اندر ٻاہر ٹوٹل سنگ مرمر لڳا پئے، ٻہوں ہی خرچہ تھیا پئے، ٻہوں ہی سوہݨا دربار ہے۔ تے تہاݙی ہݨ ملاقات کرویندوں اتھاں کر دربار دے متولی تھی ڳئے، جیں مسجد دے متولی تھی ڳئے، انہیں نال۔ میں ہیں ٹائم سئیں دربار دے اتے آں تے میݙے نال ہن محبوب سئیں، مولانا محبوب احمد سئیں۔ تے میں انہیں کنوں معلومات گھنساں دربار دے بارے، آیا کہ کتنا پراݨی دربار ہے، کتی عرصہ تھی ڳئے اینکوں تعمیر تھئے ہوئے، یا اے مسجد تے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ او وی اتھاں کر تعلیم حاصل کریندے رہے۔ اے سئیں کتنا پراݨی مسجد ہے؟ اے پراݨی سئیں 150 سال تھی ڳئے ایں آستان کوں۔ 150 سال؟ 150 سال۔ اچھا۔ اے بنیاد تاں ٻہوں اہا پراݨی ہے۔ جی ہاں۔ لیکن تعمیر جو ہے نا، او ولا میرے بھائی حاجی سعید احمد صاحب جو متولی سجادہ نشین ہن، جی ہاں۔ اے انہیں تعمیر کروائی ہے سئیں۔ اچھا۔ اے آستان پہلے حضرت تاج پا غریب نواز دے اے خلیفہ ہے۔ جی ہاں۔ حضور تاج پا محمود سئیں دے 22 خلیفے ہن۔ آپ نے حکم ݙتا حضور دمن سئیں کوں، حضور غوث پاک غریب نواز کوں، تھوڑا جیہا زیادہ۔ جتنا وی میرے خلفاء ہن، جی ہاں۔ انہیں ساریں دے روضہ تعمیر کرو تے عرس مبارک تعمیر۔ اچھا۔ ابتدا کرو۔ جی ہاں، جی ہاں۔ ہنیں دے سلسلے حساب دے سلسلہ چشتیہ اے اوہا ولا دوبارہ ہنیں تعمیر کروائی۔ ول چوتھی پشت وچ ولا اساں آ تے بنیاد اوہا ہے۔ جی ہاں۔ لیکن ول اوہے لیکن اینکوں تعمیر کروایا۔ تے ٹائل وی تے اے سارا خرچہ ولا ساݙے بھائی سعید احمد صاحب جو متولی سجادہ نشین ہن۔ سعید احمد صاحب تہاݙے بھائی نے؟ بھائی نے۔ جی ہاں، جی ہاں۔ انہیں دا اس ناں ہی لکھیا ہویا۔ جی ہاں، جی ہاں۔ تے خطابت متولی میرے۔ متولی جی، جی ہݨ تساں دربار عالیہ دے، مسجد پاک دے تساں۔ اچھا، اتھاں سݨیے سے جو بھئی خواجہ غلام فرید۔ خواجہ غلام فرید صاحب آپ اتھیں پڑھدے رہ ڳئے۔ بچپن دے وچ اتھیں پڑھدے رہ ڳئے۔ پڑھدے ہن سئیں۔ حضور بھیما امامی سئیں غریب نواز اتھیں پڑھدے ہن، مسو شاہ والے۔ اچھا۔ حضور شاہ جمالی غریب نواز، او اتھیں پڑھدے ہن، اچھا۔ تاج رسول دے ݙاݙا سئیں۔ ماشاءاللہ۔ تے خواجہ بھائی صاحب خدا بخش ٹاویں والے، او وی آپ اتھیں او وی تعلیم حاصل کریندے رہ ڳئے۔ تھلے شریف والے وی آپ وی اتھیں، مطلب ہے، تعلیم حاصل کیتی۔ جی، جی، 150 سال اے پراݨا جی آکھی جی، ہاں، مسجد وی تے آستان وی۔ اتھاں خواجہ غلام فرید جیڑھے تساں ݙسیے وے، جتنے انہیں دیاں دربار ہن، او ٹوٹل اتھیں کر تعلیم حاصل کریندے رہ ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہیں دے استاد محترم ہن سئیں۔ جی، جی۔ حضور مولانا جند وݙا جند وݙا صاحب، خواجہ نال بھائی ہن مولانا محمد مراد سئیں۔ اچھا۔ او وی آپ اتھیں تدفین ہن اندر۔ اچھا۔ انہیں دا سلسلہ عبیدیہ مولانا عبدالودود صاحب رحمۃ اللہ علیہ ملتان شریف خاص شریف والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دوستو ٹوٹل ہݨ متولی صاحب، مولانا محبوب صاحب سئیں، او ہݨ دربار کوں وی تے مسجد کوں چلیندے پن۔ تے طلباء وی اتھاں کر تعلیم حاصل کریندن۔ تے حافظ صاحب وی رکھیا ہے، پنج وقت دی امامت وی اتھاں کر تھیندی ہے باجماعت۔ تے ہݨ متولی صاحب کنوں اساں تھوڑی جی معلومات جیئں گھدی ہے سے، انہیں ݙسیے جو بھئی آیا کہ کوٹ مٹھݨ والے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ تے ٻہوں اتھاں کر، جیئں کہ بزرگان دین اتھاں کر تعلیم حاصل کر چکے ہن۔ تے مزید تہاکوں اندرونی مناظر ݙکھیندوں۔ مہربانی سئیں، شکریہ تہاݙا۔ بڑی بڑی مہربانی۔ انفارمیشن ݙیوݨ دا، مہربانی سئیں۔ اے سئیں تہاݙی ملاقات کروائے سے مولانا محبوب سئیں نال، تے انہیں ساکوں ٹوٹل دربار دے بارے ݙسیے جو بھئی آیا کہ اے دربار کتنا پراݨی ہے، کتی عرصہ تھی ڳئے، ایندی بعد اے تعمیر کئیں کروائی ہے، تے انہیں دے متولی کون ہن، متولی آپ سئیں ہوئے ہن، تے اتھاں کر کون کون تعلیم حاصل کر ڳئے۔ تہاکوں جیئں میں ݙسیم جو بھئی آیا کہ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوٹ مٹھݨ والے، انہیں وی تعلیم حاصل کیتی ہے۔ تے اے تاریخ وصال 28 ذی الحج 1298 بروز جمعۃ المبارک۔ اے وصال پاک فرمائے نے مولانا جند وݙا سئیں رحمۃ اللہ علیہ۔ ٻہوں ہی جیئں آہدن پیا جو بھئی 150 سال پراݨی ہے، واقعی اے اوں تاریخ کوں مد نظر رکھیندے ہوئے اے دربار اندرونی مناظر ہن۔ ݙیہدے پیو سو تساں اندرونی مناظر، اتھاں طلباء وی تعلیم حاصل کریندے پئن۔ ٹوٹل سنگ مرمر لڳا ہویا ہے، ٹوٹل ماربل، مسجد دے وچ وی، دربار دے وچ وی ٹوٹل ماربل استعمال کیتا ڳئے۔ اے بچے وی تعلیم کریندے پئن، نال مدرسہ وی ہے، مسجد وی ہے۔ ٻال ݙیہدے پیو سو ڈیلی بیس دے اتے اتھاں کے تعلیم وی حاصل کریندے ٻال۔ ٻال قرآن مجید پڑھدے پئن ٻال۔ الف، با، تا، جیم۔ تے مسجد وی نال ہے۔ مسجد وی جیئیں کہ اوندے نال ہی ہے، 150 سال اے وی پراݨی ہے۔ تعمیر جیئیں کہ دوبارہ ولا تھئی۔ اے مسجد وی جیئیں کہ 150 سال پراݨی، 150 سال پراݨی۔ اے چوکھے بچے تہاݙے کنے تعلیم حاصل کریندے ہن؟ پہلے تاں جی ساݙے کول ماشاءاللہ 40 توں 45 بچے ہن۔ 40 توں 45 بچے۔ ماشاءاللہ نادرا وی پڑھ ڳئے، حفظ کر ڳئے۔ نادرا وی پڑھ ڳئے، حفظ وی کر ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ ول نویں ٻال وی نال تھیندے ہن، نال جی، نال وچ رلدے ہن تعلیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تہاکوں سئیں ٹوٹل انفارمیشن ݙتی اسے دربار دے بارے، مسجد دے بارے۔ مولانا محبوب سئیں تہاکوں ساری معلومات ݙتی ہے نے۔ تے میں ول ہݨ آندا پیاں واپس۔ تے میں جیئں تہاݙے نال وعدہ کیتے جو ٻہہ کے میں تہاکوں دربار ݙکھینداں اپݨے علاقے دی۔ 150 سال پراݨی مسجد وئی تے دربار وئی مولانا جند وݙا سئیں۔ جی ہاں۔ تے اے وی تہاکوں ݙسیم جو خواجہ غلام فرید توں علاوہ ڈھیر سارے مشائخ، مثال طور تے پیر جیئں کہ اے تھی ڳئے، انہیں دے اڄ دربار ہن، او اتھاں تعلیم حاصل کریندے رہ ڳئے ہن۔ میں واپس ویندا پیاں اپݨے گھر۔ اللہ حافظ۔